السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گلیں چاروکاں، مرچی شما گندگا اے ندارگا، اے جامعہ اسلامیہ مدینہ منورہ ایں، یونیورسٹی آف مدینہ ءِ تہیں۔ ادا مرچی طالب علمانی ما ویڈیو ءَ گرگا ایں کہ اے طالب علم ادا لین ءَ دیم پہ مسجد نبوی ءَ روگ ءِ ہاترا، روگ ءِ واسطہ۔ طالب علم ادا کایاں اوشتاں لین باں، پدا بس کایاں، بساں طالب علم ننداں سوار بنت و دیم پہ حرم ءَ رواں۔ باز ایشاں پیداگاں اتکاں۔ نوں طالب علم یک و یکا سوار بوان باں و پدا بس رواں حرم ءَ، مسجد نبوی ءَ طالب علمانا ہمودا ایر کناں۔ اے ہمک روچ عصر ءَ چہ پد بس رواں حرم ءَ، پدا عشاء ءَ چہ پد طالب علماں نودربراں واپس یونیورسٹی ءَ کارنت و سر کناں۔ انوں طالب علمانا برگ آیاں عصر ءَ چہ بعد ایں و پدا عشاء ءَ چہ بعد چہ حرم ءَ کارنت۔ چہ جامعہ اسلامیہ مدینہ منورہ ءَ ما اتکو ادا حرم ءِ نزیک ءَ مارا بساں ایر کو۔ نوں بس پدا واپس روگا ایں، دگہ لہتیں ہرچ کہ پش کپتگیں طالب علم ہماہاں کاراں۔ و نوں ما دیم پہ حرم ءَ مسجد نبوی ءِ نیمگ ءَ رویں۔ اے ہمے پہلانی چیراں روڈاں گوزگا آیاں، چمے روڈاں کہ ما کراس کنیں و حرم نزیک بوانیں۔ وہدے کہ ادا بس مردم ایر کنن، سک دور نہ ایں، حرم مسجد نبوی نزیک ایں۔ اے مسجد عالی ایں، ہما وہدا بندگ بوتہ، قدیمی مسجدے کہ حضرت علی رضی اللہ عنہ ءِ ناما ایں۔ تو مرچی تک ہم حرم ءِ کرا موجود ایں۔ نوں ما دیمترا روگا ایں، متحف السلام ایں۔ لہتیں ہما تاریخی چیز کہ ہستاں حرم ءِ نزیکا ایر کنگ بوتگاں، پہ ہما زائر کہ ہستاں، عمرہ کنوک، حاجی کہ کایاں، تو ہما کوہنیں چیزاں، قدیمیں آثار قدیمہ کہ ہستاں، ہما ہم بچاراں بگنداں۔ اے گیٹ نمبر 316 ایں، چدا چہ طالب علم داخل باں۔ پتراں 316، 315، 314، سے گیٹ ءَ۔ ادا چہ ما پترتگیں و اے حرم ءِ صحن ءِ ڈنی نیمگیں، مسجد نبوی ءِ تہ انگہ دیما ایں۔ اے ڈنی صحن انت و سک مزنیں، بے انتہا مزنیں، دراجیں، پراہیں۔ شما ندارگا وت گندگا ئے۔ اے چتر کہ ہستیں لگتگاں، اے ساہگ ءِ واسطہ و ہور ءِ واسطہ، وہدے کہ ہور بی، حاجی کہ ہستاں ہمشانی چیرا اوشتاں، چہ تر بوگا بچاں۔ ہنوں ما مسجد ءِ نزیک ءَ اتکگیں کہ تہا بریں۔ تہا رگ ءِ واسطہ اے 8 نمبر و 7 نمبر ہمے گیٹاں۔ طالب علم وہدے کہ چہ بساں ایر کپنت و کایاں، چمدا چہ داخل باں، مسیت ءِ تہا پتراں۔ دیما شمارا ندارگا پیش داریں کہ مسجد ءِ تہ ءِ ندارگ چونیں، مسجد نبوی ءِ حرم گوشنت، حرمین مکہ ءِ گوں مدینہ ءِ دوئیناں گوشگ بی۔ اے حرم مدنی ءِ۔ باب ملک سعود، گیٹ ملک سعود ءَ چہ ما داخل بیں طالب علم و توکا پتریں۔ اے مسجد ءِ تہیں، مسجد نبوی ءِ توک ءِ ندارگیں، حاجی نشتگاں۔ دیمترا زمزم ایراں، ہما حاجی، ہما عمرہ کنوک، ہما طالب مقیم کایاں ہمدا زمزم وراں۔ اے زمزمانی کولراں ایراں۔ ایشانی تہا گرمیں زمزم و اے دگہ سردیں زمزم۔ گرمیں ایشاں ناٹ کولڈ لکھتگ کہ سرد نہ اَں و اے دگہ کہ ہستیں سرد اَں۔ زمزم ہر وہدا ادا ہست موجود ایں و دبوج ہم دوشنبے و پشنبے ہاں ہست۔ نوں ما دیما رویں وتی بلوچانی علاقہ و جاگہ کہ مارا یک خاصیں جاگہے ہا بلوچ نودربر اسٹوڈنٹس کہ چہ بلوچستان ءَ تعلق دارنت، تو آ مسجد نبوی ءَ یک جاگہے خاصینی ءَ ننداں۔ تو ہما حاجی، ہما معتمر، عمرہ کنوک کہ آ ادا مدینہ ءَ کیت، مسجد نبوی ءَ لوٹی کہ ما بلوچ نودربرے اسٹوڈنٹس ءِ گوما ملاقات بکناں، نند و گند بکناں، بگندانے، تو آ مئے جاگہ، مئے ٹھکانہ ءَ بیت، انشاءاللہ ادا لازم آئی ءَ یک بلوچے دست کپی، یک بلوچے الما گندی۔ تو ما روگا ایں دیم پہ وتی ٹکانہ ءِ نیمگا۔ مسجد ءِ تہ ءَ، اے مسجد نبوی ءِ تہ ءَ ندارگ ایں۔ نوں دیم پہ وتی ہما ٹکانہ، وتی ہما جاگہ ءَ رویں کہ ما ہمودا ہر وہدا نشتگیں، نندیں۔ اے ہما جاگہ ایں کہ اول سرا مسجد ہمدا بوتا، مسجد ہمے حدا تک محدود بوتا۔ آ لمب ڈنا سبزیں گنبدے، آئی ءِ چیرا واجہ ءِ قبر مبارک ایں، کرا روضہ ریاض الجنہ ایں۔ تو اے ہما جاگہ ایں، ہما ٹک ایں۔ اے طالب علم آں، گونڈکیں نودربراں، اسٹوڈنٹس آں کہ وانگایاں حلقہ ءَ، قرآن مجید ءِ تلاوت ءَ کناں، ہر ٹیم با تجوید واننت، ناظرہ واناں، حفظ واناں۔ ادے استاد یک پیار و محبت و دوستی ءِ گوما وانیناں، ہچ لٹ اش دستا نے، یک امن و سکون والا ماحولے کہ گونڈکیں چکاں بغیر شور شار، بغیر کوکار جگہ، بغیر لٹ و کٹ، ہنچو نشتگاں واناں، پہ شوق واناں۔ اشانی استاد ہم بہترین استاداں۔ شما اشاں گندگا اے طالب علم کسانکیں چکاں، ناظرہ واناں، حفظ واناں۔ اے مئے بلوچانی جاگہ ایں، 1359۔ ادا ما وتی چمپلاں ایر کنیں۔ یک نیمگی ءَ ہمے نمبر ایں، دومی نیمگ ءَ 1362۔ ہمے جاگہ ما وتی چمپلاں ایر کنیں و گیٹ نمبر 38 ایں، گیٹ نمبر 38 ایں، باب بلال ایں، بلال گیٹ ایں۔ و آ کرا باب مکہ ایں۔ تو مئے جاگہ و مئے ٹکانہ ہمش ایں، ہما حاجی، ہما عمرہ کنوک، ہما مقیم کہ آ بلوچانی گوما ملاقات، نند و گد کنگ لوٹی تو ہمدا بیت انشاءاللہ۔ ادا الما یک بلوچے گندی۔ تو ما شمئے ودار ایں، سلامت باتے۔